سهڻا سائين، سر سسئيء مان اوهان کي ٻجهارت ڏني سي. نار نالي وٺين سي، من ڪا ذات ڪري. نار نالي بچائي بچائي. ذات ابڙو. چي بچائي وٺينس، من ڪو ابو ڪرئي. نار نالي وٺينس، من ڪا ذات ڪرئي. چي بچائي وٺينس، من ڪو ابو ڪرئي. ادا هي ڪتابي ٻجهارتون نه آهن، هي دماغي ٻجهارتون آهن، دلون ٻجهارتون آهن. هنن ۾ جيڏي کول ۾ خوشبو جهڙي ڏيڻ ۾ خوشبو. سهڻا سگهڙؤ اگر اوهان کي پسند پئي ته تمام مانائتي موٽ ڏجو. جنهن کي اگر سمجهه ۾ نه اچي ته به وردي ضرور ڏجو. سر سسئيء مان اوهان کي ٻجهارت ڏني سي ته شهر ته ڪئي، هاڻي ڪاٺ جو ته نه ڪر. سائين شهر آهي گهوٽڪي، ڪاٺ جو آهي ليٽڻ، ڀائو لاٽڻ چيو آهي، ٻجهارت مري ٿي. هاڻي ائين نه پئي چئي ٻجهارت، ٻجهارت چئي پئي ته سرتيون پيون چون سسئي کي، تو گهوٽ ته ڪئي، هاڻي ليٽڻ ڇو ٿي ڪرين؟ هاڻي ليٽڻ ته نه ڪر. سر سائين عمر ماروئي هاڻي اها عمر ۽ ماروئي جو ڳالهائڻ آهي سگهڙ جي نظر آهي جڏهن کوهه تان کنيا آهينس ته پاڻي گهريا آهينس اتي جي ڳالهه آهي. پنهنجو سڏ پنهنجو ثواب پنهنجو گناهه. چي پنهنجو ڪئي پنهنجي لاء، هاڻي پنهنجو ته نه ڪر. چي سڏ ڪئي ثواب جي لاء، هاڻي گناهه ته نه ڪر. ادا ڀاء تون پرديسي ڪير اهين، زوري پيو کڻين، گناهه ته نه ڪر. سڏ ڪئي ثواب جي لاء، ور رهندو ويتر گناهه ٿي ڪر.